ڇا ٿو ڪرين هتي؟ ڪجهه نه، بس ائين توکي ڏسان پيو، ڏاڍي سٺي پئي لڳي. هير، مون کي ڏاڍي ٿي وڻي. لٺ کڻي مون سان وڙهڻ آيو آهين؟ نه نه، نازو، مون کي ڀلي وڏو وڏو قسم کڻاء، مان توکي ڪيئن لٺيون هڻندس. تون ته منهنجي هير ئي، منهنجو جاني ئي، جگر ئي. پوء هيء لٺ ڇو کنئي اٿئي؟ ڀئي، ٽيڪ، ٽيڪ، ٽيڪ. تون آرام ڪر، سڄي رات ڪونه ستي آهين نه؟ نڀاڳي، ننڊ ڦٽائي ڇڏي، مس مس اک لڳي هيم. جلدي سان وڃ، اٽو کڻي ڳوهي، ماني پچاء، مون کي بک لڳي آ، پوء اچي اٿارجان. هائو، هائو، ماني پچايان ٿو. ماني ته منهنجا وڏا به پچائيندا. ٻي ڳالهه ٻڌ، ۽ تنهنجي لاء لسي او جانل وٽان وٺي آيو آهيان. بس نه، هاڻي ته خوش آهين نه؟ هل هاڻي وڃ. وڃان پيو، وڃان پيو. هي ڇا ٿو ڪرين؟ ڪجهه نه، ڪجهه نه، ٽيڪ، ٽيڪ، ٽيڪ. وڃ جلدي وڃي ماني پچاء. حاضر، حاضر، وڃان پيو. ٻيو حڪم؟ تون سمهي آرام ڪر، سڄي رات ننڊ ڪين ڪئي اٿئي. هل هاڻي هل، وڃ. ها وڃان. ٻيو حڪم ته ڪينهي؟ نه ڪونهي حڪم، ماني پچاء بس، بک لڳي آ. ٺيڪ آهي، ٺيڪ آهي، ٺيڪ آهي. مون سمجهو ته وري تو آ ڀاڪر پائين ويهان ٿو، ويهان ٿو. هي وڏو کپر مزيري. ها مزيري، هاڻ سڻاء، ڪڄاڻ ٿو چوين. اي سڻاء ته سلوڙي واري ڪنا سارنگ مرندو ڪه نه؟ اي مزيري، هي سورو مارڻ ڪو مسئلو ئي ڪينهي. اي مري پيو، تون نه ٿو اهو ڪم ڪري اچين. اي مزيري ٻيلي، مون ڪنا هي ڪم ڪيم ٿيندو. اي پوء ڪڄاڙي لاء ٿو چوين هي ڪم سولو آهي. ٻيلي مزيري، مون پنڊ جي حال جي ڳالهه ڪئي آهي، پر ٻئي لاء اهو مارڻ ڪو مسئلو ڪونهي. ائين لڳي ٿو سلوڙي ۽ هاسيم واري کان هي ڪم ڪونه ٿيندو. اي موچي، سوچين ڪڄاڙي لاء پيو؟ مظهري، سوچيان پيو ته سلوڙي وارا ڇو آهن همت ڀريا، پر الائي ڇو سوڀارا ڪين ٿا ٿين. چڱو تون وڃ، رموڙي کي سڏي اچ. هائو، هائو، وڃان ٿو مظهري. اهو چيلهه ڀڳي ويئي مظهري. تنهنجي چيلهه به آهي زناني به. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.